السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ معزز ناظرین سامعین کرام، ہم آپ کو اپنے چینل میں خوش آمدید کہتے ہیں۔ پیارے ناظرین، آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ یہ دعا اللہم انی ظلمت نفسی لفظ بلفظ پڑھیں گے۔ اس دعا کو سنیں اور اچھی طرح سے حروف اور مخارج کے ساتھ یاد کیجئے۔ یہ دعا بہت ہی قیمتی ہے، نماز میں بھی پڑھی جاتی ہے، تو اس کو ضرور یاد ہونا چاہیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی، اللہم انی ظلمت، ظلمت اللہم انی ظلمت نفسی، نفسی اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا، ظلما کثیرا اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب، یغفر الذنوب ولا یغفر الذنوب اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت، الا انت فاغفر لی، فاغفر لی إلا أنت فاغفر لي مغفرة، مغفرة إلا أنت فاغفر لي مغفرة من عندك، من عندك وارحمني، وارحمني من عندك وارحمني إنك، إنك أنت ال، أنت ال، إنك أنت الغفور الرحيم، غفور الرحيم إنك أنت الغفور الرحيم اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا، كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي، فاغفر لي مغفرة من عندك وارحمني، وارحمني إنك أنت الغفور الرحيم.